جیڑھے ویلے کوفے دے اندر پہنچن، ابن زیاد آکھے، حسین دا سر اتھائیں رکھو۔ خولی آہدے، میں گھر نیساں۔ اتھائیں چڑ پن، تلواراں نکل ڳن تے لڑݨ تے آ ڳن۔ وے خولیا، کیوں آہدیں جو گھر نیواں؟ اوں آکھے، سر میں کپیم، مکالا میں ملیم، تے ݙیواں ہیکوں جو انعام کوں ملے۔ کائنا کائنا، میں نیساں۔ ابن زیاد کوں سمجھائے نے، اچھا ہیکوں نیوݨ ݙے۔ جئیں ویلے خولی در کنے پہنچے، ادھ رات دا ویلا ہے، سوچݨ کھڑ ڳئے، یار میں سر نہ چاواں ہا، ایݙے گھن تے نہ آواں ہا، میں تاں حسین دا دشمن ہاں، میݙی گھر والی تاں حسین دی عاشقہ ہے، حسین دی مریدݨی ہے، حسین نال محبت کرݨ آلی ہے۔ پچھلے سال جݙاں حج تے ڳئی ہئی، ڳالھ ݙسیندی پئی ہئی، آکھے، خولیا، اساں کعبے دا طواف ودے کریندوں، ول حجر اسود کوں کھڑے چمیندوں، اتنی رش ہے، ہر کوئی حجر اسود کوں پیا چمیندا ہا، بندہ بندے تے گر ویندا ہا، لیکن اچانک آواز آئی، وے لوگو، میݙے مٹھے محمد دا نواسا امام حسین آ ڳئے۔ فرمائے نے، ݙٹھم ہر کوئی حجر اسود کوں چھڑیندا، حسین دے قدم پیا چمیندا۔ پچھݨ آلے پچھے، حجر اسود کوں نوے چمدے، حسین کوں کیوں پئے چمدو؟ آکھے نے، حجر اسود او ہے جینکوں مدنی ہک واری چمے، حسین او ہے جینکوں مدنی کئی سال چمیندے ریہن۔ مسلمانو، 7 سال تک، صحابہ فرمیندن، 7 سال تک جئیں ویلے وی ݙٹھے سے، کہیں ویلے حسین مدنی دی زبان پیا چوسیندے، کہیں ویلے سوہݨا محمد حسین دی زبان ٻیٹھا۔ اوں آکھے، میں جو ایݙے چا آیاں تے میݙی گھر آلی ݙٹھا، او تاں میݙے نال لڑ پوسے۔ اچھا فکر کائنی، میݙا گھر تاں ہک ہے، صحن تاں ݙو ہن۔ او ٻئے پاسوں جو تنور ہے، او ظالم تنور دے وچ امام دا سر ونڄ رکھیندے، اتوں گھڑا چا ݙیندے، گھر والی کوں اٹھا، کھاݨا کھا تے ظالم سم ویندے۔ لیکن اوندی گھر والی ہے جیڑھی، او بدبخت نہ ہئی، بختیں والی۔ تہجد گزار ہئی، نیک بی بی، تہجد ویلے اٹھی ہے جو ہتھ منہ دھوواں تے تہجد پڑھاں۔ جیڑھے ویلے دید تنور ݙے ڳئی ہے، اوݙوں تنور دی لاٹ نکلدی پئی ہے۔ بی بی آکھے، رات دا میں بھا تاں وسما سٹی ہم، ہک ہی روشنی پئی امدی ہے۔ جیڑھے ویلے گھڑا اوں ہٹایا، سامݨے محمد دا پتر نظر آیا، ڈٹھی ہے تے بے ہوش تھی ڳئی ہے۔ اے تاں اوہو حسین ہے جینکوں کعبے چمیندا ݙٹھا ہم، اڄ ہوں حسین کوں کوہیندا ݙٹھا۔ مسلمانو، اٹھیے، ظالم کوں اٹھیندی ہے، آکھے، بدبختا، میکوں آکھی باغیاں کوں ودے مریندوں، خبر نہ ہئی جو حسین کوں ودے کوہیندو۔ اے گھن چابیاں، توں ڄاݨ تے تیݙا گھر ڄاݨے، میں اڄ کنوں بعد تیں کنوں آزاد ہاں، تیݙے رلے نہ نبھیساں۔ او ٻئے ٻچیں کوں اٹھیندے، آہدے، روکو اینکوں، نہ میں طلاق ݙتم، نہ میں مواں جو اے بیوہ تھیوے، اے نکھڑی کیویں ویندی ہے، رشتہ ترٹا کیویں ہے؟ بی بی آہدی ہے، بدبختا، جݙاں بندے دا مذہب بدل ویندے، ہر رشتہ ہوں ویلے ڳل ویندے۔ ٻالیں کوں آکھیس، میݙے ٻچے، تہاݙا محافظ رب ذوالجلال ہے۔ جتھاں حسین دا دشمن رہے، اتھاں رہݨ میݙے کیتے اوکھی ڳالھ ہے۔